حبايب قلبي، شو اخباركم؟ ان شاء الله زينين. رجعنا وياكم حلقة جديدة لو خيروك، وراح نقرا اول تعليق وان شاء الله تعجبكم. قبل لا نبدا الفيديو، اشتراك بالقناة و like على مود توصلك اول باول الفيديوهات. حسوني نافاسي يقول تاكل بيضة نيه لو تذب على روحك مي بارد وبالطار مال بيتكم. والله يا حسوني، انا البيضة تلعب روحي منيها بدون ما اكلها، فراح احاول اكل البيض. وهاي البيضة فتحناها قدامك حسوني. اوه يا حسون، ايش سويت بيه؟ طلع القشر مالها وانا مبين راح اشربها كلها. يا حسين حبيبي، شرب البيضة والحمد لله تمت العملية. نشوف التعليق الثاني. التعليق الثاني كرار هاتو يقول لو خيروك تمشي حافي بالشارع لو تشرب مي حنفية. نروح نشرب مي حنفية. Turn down for what? Turn down for what? والله مي بارد. التعليق الثالث احمد جواد يقول لو خيروك تترك الفيس لو تترك الموبايل. اترك الموبايل وافتح فيس بالحاسبه. نشوف التعليق الرابع زكريا الالماني، تذب على روحك مي بارد بالشارع الساعة 3 لو تاكل لو تقول الواحد. راح اخابر على واحد واقول له زكريا الالماني حبيبي، ما اقدر اسوي التعليق لان بغلط على شخص. حسوني المشاكس، لو خيروك تشق هدومك وتركض بالشارع لو تسبح مي بارد. حسون، اول شيء انا هدومي ليش اشق هدومي ومي بارد؟ ما اقدر اسبح، ما اقدر اسوي لك اياها، اعذرني حبيب قلبي حسون المشاكس. فارس الملكي يقول تنزع هدومك بالشارع لو تضرب صديقك راجدي. راح اضرب لك صديقي ابو الكاميرا راجدي. لك صديق ابو الكاميرا راجدي، ضربت كم وياه راجدي. ونرجع نشوف التعليق اللي بعده. التعليق اللي بعده يقول حيدر جبار، لو خيروك تموت لو تحبني ايش تختار؟ اكيد اموتن. حيدر جبار. رياض العراقي يقول فدوة قلبك حبيبي تسلم. محمد الحساني، محمد الحساني يقول لو خيروك تخابر على رقم غريب لو تضرب صديقك بالكرك. حبيبي راح ادق لك على رقم غريب وبركة الله يجاوب علينا. هذا الرقم الغريب 077 0 2 4 6 8. أبقى دقينا على صديقنا بلكي يجاوبنا. رصيدك لا يكفي لإجراء المكالمة. في منتصف الجبهة. حسيت وياي الشركة حبيبي، حسيت وياي الشركة. فما عندي رصيد، اعذرني حبيب قلبي. محمد. محمد يقول لو خيروك تتكبر على صديقك لو تترك الفيس. اكيد اترك الفيس حبيبي محمد. علوت يقول لو خيروك تخلي على راسك بيضة لو تنزع هدومك. جاش عندي انزع هدومي، شو تريد ننزع لك فاهمة؟ يا من عيب. اللي بعده احمد علي يقول فدوة او حبيبي تسلم حبيبي حمودي. التعليق اللي بعده يقول الجوكر يقول لو خيروك تقلد احلام لو تشغل معزوفه وترقص بالشارع. لا، انا ما اقدر ارقص بالشارع لان دربونه عيبني يمها. راح ارقص لك هنا انا بالبيت. تابع. وكملنا حبيبي الرقص، ونرجع التعليق اللي بعده. فهد العراقي يقول لو خيروك تدق شناو 10 لو تاكل معجون اسنان بخبزه. لا حبيبي، راح ادق لك شناو 10. تعال فادي، احسب وياي. يلا شباب، رجعنا وياكم. ان شاء الله عجبتكم الحلقه، واذا ما عجبتكم حطوا dislike. ان شاء الله عجبتكم الحلقه، وانتظروا من يمي كل جديد، وفي امان الله.